پنجگور ءِ دمگ بونستان دازی ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ، آئی ءِ جان ءِ سرا تیر ءِ نشان ہم ہست انت۔ پولیس ءِ گوشگ انت کہ لاش ءِ پجار ءِ واستہ نزیکی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پنجگور ءِ دمگ بونستان دازی ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ، آئی ءِ جان ءِ سرا تیر ءِ نشان ہم ہست انت۔ پولیس ءِ گوشگ انت کہ لاش ءِ پجار ءِ واستہ نزیکی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ جی عمر ماجد، مزید چی تفصیلات آں؟ بونستان دازی ءَ پولیس ءَ را یک ٹپ ءُ ٹوری جونے دست کپتگ کہ آرا تیر جنگ ءُ کشگ بوتگ۔ پولیس ءَ شرا پجار ءِ واستہ ٹیچنگ اسپتال پنجگور ءَ برتگ، بلے تنی وہدی آئی ءِ پجار نہ بوتگ، زانگ بوگ ءَ نہ انت۔ ءُ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ ہمیش انت کہ تنیگی زانگ بوگ ءَ نہ انت کہ ایشی ءِ ہما کوش ءِ وجوہات چی انت، ایشی باری ءَ پولیس گیشتریں پٹ ءُ پول کنگ ءَ انت۔ باز باز منتوار۔